بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، ما بعد. وحان كجر قيبتي أفراد جنك إيو خطرتيسة وانكسو قادني جنكو محوي هاي جنكا جنكو سيو سو قال قفك بني آدمك سينا لسك إلى لنكرا جنكو حالديه سو محاكم ذا علم الغيب وحمك يقانا ما بنان تاي إلا سكو إكي سيو جنو كالي جنكو قفك بني آدمك مقالا سو قالا حيث هاي حال وقرتا قفك وجينكو قالنا سيلو داوية سدح دي حال قولة صورنا في قضب داس يعني سو قادني قضب كامانتا نويا لنا وحو نقندونا إن شاء الله حرير كأودة حيية جينكا إيو إنسيقا محو يهي ملس قورسان كراه قدو كان وحاكيني سؤال بدانو نغي يميد مجتمع نمبا إصوا عوحو يري قصان مقلي بالقصة دا سو دقيسو قصة دي بان دقيستي قصة دا ننكو حوشيغا ينو قورس دي ناك جيني قصة دي وبالتفصيل يوكور رمي ننكو inu kaso baxay gurigooda isagu socday berbera qisadu waxay socotay saacad in ka badan wareysi baa la leeyay waxa laga yaabaa badankii inaad maqasheen ama aad aragteen qisadii markaan dhageystay ninku wuxuu sheegayaa 9 bilood kadib inay u dhashay 7 cunug haddana 7 kale inay u dhashay 14 qisooyinkaas iyo kuwo kaloo aan maqalay insa xibkii iska warama ninkaas kale wuxuu yiri saaxibkay aad baan saaxib u ahayn buu yiri waxaan ku kari waayay guurka wax walbaan sameeyey markaan ka quustay baa waxaan u diyaariyey buu yiri gabadhii baa la hadlay waan ka soo dhameeyey isagii baan u imid waan u safro isaga ayaan u imid buu yiri gurigiisii baan imid oo waxaan ku iri gabadhaas ayaan rabaa inaan la wada hadallo aan u tagno soo aragtid ninku markii arrintu heerka mareyso wuxuu ku yiri niyo anigu horta wax badan baad ii dadaashay runtii jazaakallahu khayran laakiin war aan sheegi lahayn baa hadda qasab igu ah buu yiri inaan kuu sheego markaasuu naag baan qabaa naagtuna waa jiniyad insi ma aha saaxibkeen wuxuu yiri waan ka shakiyey buu yiri hadalkiis oo waxaan u maleeyay un inuu ka cararaayo un guur anoo ka shaki qaba waa habeenkii waqtigii hurdada la gaaray isagu qolkiisa ayuu galay anigana waxau faraash ii dhigay buu yiri fadhiga fadhiga markaan isiri seexo intaan weli seexanin baa albaabku furmay buu yiri albaabka dibadda ayaa furmay waxaa ka soo gashay buu yiri albaabkii qof dumar ah laba cunugoo yaryarna wadata waan jiifay buu yiri si fiican wejigooda umaan arkin way ag mareen buu yiri albaabkii bay xireen xagga waxay u dhaafeen qolka hurdada qolka markay furtay ilmihii ay galeen bay iyadu albaabkii dhex istaagtay buu yiri qeyb jirkeeda ka midana gudaha gelisay qeybna banaanka kusoo reebto ilaa hadashoo tiri waniyaho wax badan baad na daba socotay odaygeygana wax badan baad rabtay inaad naag kale u guuriso xumaanna kama ahayn waxba kama ogid laakiin waxaan kuu sheegayaa inaan ahay xaaskiis labada cunugna aan u dhalay
marka waxbaan ula sheenaa naga qasinayni iyo naga dhaxbax bay ku tiri. Ninku wuxuu yiri waagii baa ii baryay habeenkii maba seexanin, isla markii baan ka cararay burgurigii, qisadii baan fahmay buu yiri. Marka waxay tahay qisooyinkaasoo kaloo badan ayaan maqlay wiigan waxaa soo wacay nin wuxuu yiri walaashay ayaan ku kari weyn ee guursato way shaqaysaa, markii qaraabadii iyo ehelkii ay ku qasbeen oo dheheen ilaa ilaa waa inaad guursataa, oo waxay tiri nin baan qabaa. Ninku muxuu yahay? Ninku waa jin. Qisooyinkaas oo dhan waxaan dhihi karaa sheegashadaas faraha badan oo dhan iyo kuwo kaloo badan oo hadda aan meesha lagu soo koobi karin ee markaan maqlay baa waxaan u arkay inay qasab tahay in laga hadlo arrimahan maxaa sax ka ah maxaana khalad ah, maxaa bannaan maxaan bannaaneyn sharciyan inaanu ka hadalno arrimahaas se u yimaadaan se laga hortagi karaa. Intaas waa in waaweyn oo guur ahaan aan u sheegnay. In kaloo badan baa jirta runtii siiba dumar ku dhaca, dad iyagu hal iyo laba aan ahayn waa waxay sheegteen inay arkaan qof dariishadda soo istaaga, qaar baa waxay sheegeen inay dareemayaan inuu guriga nin ku nool yahay, xaalado aan hadda la sheegi karinna ay ka arkaan. Arrimahaas markii ikhwaani waxay keentay mawduuca inaanu ka hadalo. Horta laba dhinac baan kaga hadlaynaa. Qaybta koowaad, horta macquul miyaa waxan? Qaybta labaadna ma bannaan tahay? Li wax walbo macquula ma bannaano, qaar baa bannaan qaar baa bannaaneen. Horta labadan caalam waa laba khalqi oo kala duwan, waxyaaba wax kala fogfog baa laga wada abuuray. Mid caradii baa laga sameeyey bani aadamka ah, insigana jinnigana waxaa laga abuuray naar. Kan min salsaalin kalfakhaar buu ilaahay kaana min maarijin min naar buu. Marka aadamuhu waa jismaani, jir buu leeyahay, jinkuna waa ruuxaani. Ruuxaani waxaa laga wadaa jir ma leh, waa neef oo kale, waa dabeel oo kale. Marka jir iyo dabeel ma isguursan karaan? Intaanan guurka horta u gudbin, macquul ma tahayba horta tajaanus inuu yimaado jimaac, camaliyadan galmadu inay imaan karto macquul miya? Waa macquul, sababtoo ah jinka ayuu wuxuu awood u leeyahay waxa la yidhaahdo tashakkul, inuu iska dhigo siduu rabo. Qof wuu iska dhigi karaa, xaaladaas isku dhigidda intuu ku jiro wixii marka qofkii uu isagu iska dhigay wixii macquulka ah isagana macquul bay ka tahay. Marka sharciyan horta wuxuu waa wax macquul ah, sidaa daraaddeed buu ilaahay subxaanahu wa tacaala aayadihiisii iyo axaadiis badan baa kusoo aroortay na tusaa in macquul ay tahay labadaas inay isla seexdaan isku galmoodaan. washaarikhum fi lamwaali waalowlaad buu ilaahay subxaanahu wa tacaala aayaddii kale rabbana istamtaca bacduna bibacd. iyo xadiiskii rasuulku calayhi salaatu wasalaam axadkiina markuu xaaskiis la seexana adkaartii macruufka ahayd ha akhristo, macnaheedu suusan jinku halka usoo dhowaanin. intaas markaan ogaanay waxaanona marka xukunkeedu muxuu yahay? Marka hadday macquul tahay inuu jin u galmoodo qof bani aadam ah, dumar iyo ragba, jinniyad naag ah ayaa laga yaabaa nin jinni ah inay la seexato, nin jinni ah baa laga yaabaa naag muslimad ah mu'minad ah ma maxaa la yidhaahda insiyad ah inuu la seexdo. arrinta marka ikhwaani ilaahay subxaanahu wa tacaala horta guurka iyo arrimihiisii markuu nooga waramayo dhan, guurka wuxuu ka dhigay nicmooyinka ilaahay subxaanahu wa tacaala na siiyey kuwa ugu muhiimsan. wallahu jacala lakum min anfusikum buu yiri,
أزواجا. إلهي سبحانه وتعالى وحيدين يلي نفتين دمر كمد إذنك من أنفسكم، لا من أنفس الجن ولا من أنفس الملائكة ولا من أنفس الحيوانات، من أنفسكم أزواجا. سوجدوا إني نقطة مركة إنسيد أهدا ساكتو سيس أهدا كلين. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا هل كاس ما بنان تهي مركة لبدا جنسي إني إسجور سدان شرعيا ما وح بنان با مسوا وح حرانا خواني علماء دو وإن أقوال العلماء اللو الله بتامر كاسو قالي اللي وحو النس عد وكله هل اسجور سدو إيا النس عد وكله يا اللي اسجور سن اللي ما هيو علماء دو سدح بيوك هلا بحين جمهور العلماء انت وجوب بدن علماء الإسلام وحيد وحران قيبا وحيدهن وكراها لو مباهنو مفيعنو لكن دنبي معها تراد ويربا وحيده وبنانته مركو حراجحة مسألة دو إني تهي مسألة أم بنانين ما بنانو وحران يعني انت مركا قور شيغتا هدي حرام تهي ما حانكو تلمامي كرا وحانكو تلمامي كرا رنتي وحال يرادو اغتصاب كفسي جن كيبا وحو كفسدي قفتاس انسيقاه اما جنيه ديبا وحي كفستي ننكاس انسيقاه كفسي بانكو تلمامي كرا مركا محا حرام كرديقاي أدلة فربضاً بانو هنا أدلة عقلية نقلية هورتا أدلة دليل ككوباد أصل الشيء وحلي راه داجرة شيئاً لقدو ذا ما أصله أصل كيسو مبناي همس مبنان لبا الشيء بالي راه أصل كود وممنوع العقيدة العبادة والبدء وحي قلماء وحي عباداء أصل كوا حران وحي شريعة بني سموية يعني أديكو سيدة ضربتو إله وما عبود كرتي والسيدي اللي قوب بني كله دوحو عبود كرتا قفتا تجعلة لما سيحان كرتي قفتي اللي قوب بني ومبادل سيحان كرتا مركا أصل كوا ما بنانو لبضو داس مسألة ديان المركا قفكا كوله جنبا انقبا ما جنبا إقابا حنو لهي نورتا أصل أهان نورتا مسألة دوا حراني قل مذن يدوا بحران إلا شيء بني يمحكو بني يدي حوليه دونا وانقور سدي ولي مهري ننكي قصة دا كورما يا حسين وحو يري قبر دي باي قادو وحي يجي سرير كودي باي يجي سورير كودي يد محالي راذا قبر waxay ahayd inuu gaas bay ahayd oo gaaskiiba wuxuu yiri inuu gabadhaas way korobtaa ma guursanaysa ha baan iriyo markaas Sheekh Cabdulla loo yeero Sheekh Cabdulli baba maxaa la wakiil iyo noqdo ee mahri gabadha qisadeer yani markaas marka ma jiraa way akhwani meherka ma jiraa meherkaas waxaanu leenahay akhwani horta ma jiro waa baatil mafsada farabadan baana ka iimaaneys حلقي يا بقف دو مرأة أو الموضة تأينا تراهضو أو حاجة ذاك ينتي حما عقول أنك تراهضو ننجني أي قبا شكرا ما تفاعل فساد انتي اللي اكفيري تو كستو دباتا لغو تو مي هدي جين شاقاتو تو كستو حملي لغو أركي هدي جين شاقاتو فساد ميلو كودا مادا آلهين با مجتمع سوق لها إخواني شكي بانا أبورمي ومحل هو حقيقي جنا أمريكا جيم باي قبا كي جيم باي قبا محنكو قاني نانو جينو نوك خب ما سهلنو أمريكا وحاس او شكتوا غيب غيب كان محقي جين كارو أنو أصل كين نيبانو كتاقان أمريكا إنين وحبا جرين إلا حقيقة دي دانو غار مفسدا سا أصدا عن شينينا إباتا داسنا ويكا إيمان وحوال بوت نب كينا ينوالا غهور تاقا
قاعدة إسلامية درء المفاسد مقدم على جلب المصالح مصلحة دان هدا قور كيرا حداس يوحا كجرتا مفسدة دا كإيمان إساء كوين مركوان إلا قهور تقع مفسدة دا مصلحة دا يرئنا لأيقين أو مفسدة دي إيمان إساء قهور تقع إلما إيماني إلمه شرفتو دا إلا إلاليو أيانا لفري سيدا دراديد باقفك اللودي دا قبر عبيدات الدنيا دا إلا إنو قور صدا صوتو عرور تيسا نسب كود إنو إلاليا للربا فما بالهم هدي مرك هو يدو ذي جنتها ما أبوه جنيه شرفته هذا سيء شيء ذرية ذاس عرور تاس ما بني آدم بين قنيا من سجني بين قنيا وحاكلو لقبق إياه عالم كان كلا دوان هدو إلا حد كاس يصدح قالو مرك الدنب لب بيكو رماتا لب كاسنا وهلقبق إياه لب كاس يكو رماتنا isku soo keene jin iyo ins inay isguursadaan faa'ido kuma jirto inay kala fogaadaan oo qof walba caalamkiisa uu ku ekaado ayaa qasab ah hadii marka xaaladii ay dhacdo xal samayn ilaa wuxuu waa wax sheeka ah iyo wax dhacda ah dhacda dhacday ilmihii baan aragnay reerkii baan aragnay nin baa la ii sheegay leh reer baan qaba oo gurigiis magaalada uu degan waligeed aan gurigiis aan la gelin waa shaqeeyaa waa socdaa waa maxaa la yiraahdaa wuxuu leeyahay intaas oo caruur baa ay joogtaa reerba qaba maxaan ku ogaan karaa xaaladahaas marka xukunku muxuu noqonayaa waxaan leeyahay ikhwaani xaaladahaas waa axwaal maradiya waa jirro sida jirrooyinka loola dhaqmo waa in loola dhaqma aan qaacido caam ah laga dhigin qof walba uusan sugin jin imaan oo guursan oo taajir ah inuusan sugin xaaladda in saas loo qaato dhibaatada laga cararaa ugu weyn oo kale jinku sidaa sheena tashakkul bay karaan oo iska dhigi karaan siday doonan bay iska yeeli karaan haddaba hadday jinku siduu doono iska yeeli karo yaa damaanad qaadaya gabadha hadda isagu isleeyahay waa naagtay tu kale inay isu ekaysiiso u timaado oo la seexdo يا محديدة تصدح تؤفر تشنة سوور كان هدا يدو إقادتي ناكستو جنيدين إقادتو سجل سياحتو سو معقول ما نين باي قواب إلي ده شكلي قن نين كادن جنيقا إيكو عركتي نين كستو جني إنو إسكار ديقو مارو حالكا مارو محديدة محديدة مالد يعني واحد لغو كنترول كرام جنان سيدا درادي مثل حدو حيتا هايقون إن لغا فوقاضو قوركو شروط إيه أركان بوليهي وحا أركان تيسي كميد أه ولي شهود مهور إنت هابا ما أغان كارو جين باي قرصة داي تيري ياكو مهري ولاية دا يا قارتي دبر جيني أن قوابو إير ياكو سي أبهد أبهد إنو يبحانكو غاتي دي طيب guurku gabadha sida loo guursado waa inay khawaalic al mawaani' waa ay wax diida guurka u sin jirin guur kale oo kale cid inay ku jirto oo kale maxaa diida inay waxa soo dhan jiraan arintu marka waa arin weyn oo balaaran arintaas in loo eego xaalad cudureed un kaliya loo eego aan loo eegin marka dadkaas way isqabaan oo mujtamac uusan u ansixinin loo arko un qof jiran وباهن إلا داويو انتا مركان كاقا قدومنو هالكا وحال مركان دهينا وحاس دعضو ينكاس دعو دنبوا كفسي كفسي بني آدم لكفسا داي نين إيه دمار بوحو النقضة با وكفسي كفسي قاس مركا إخواني سوء يمادا مركا انتا حكون أها مركان براني dhacdaduna ay dhacday inay dhici karto macquul ay tahay aan aragnay xukunkeedana aan fahamnay waxaa la rabaa marka maxaa keenay horta wax dhibaato intaa leeg dhibaatooyin badan baan maqlayna laga yaabi inkun inaad maqasheen dhibaatooyinka waxaa keena masu caashiqin wax la yiraahdo jin baa galay qofka jinkaasoo qoftii jeclaaday
حلقة يا بجنكو مركو قفك قال كذب وكجروا الله صعدي إنه جاء على هذا قال إذا مسجى وكي ماذا يسحر كي ماذا با جن للسحر ولا جو قصب إنه قفك عربه وهل كان لجو حرة وسكنا قاق كرين مدك كذب مركو كأركو قفتن حال هذا إيو ملا هذا قرآن إيو قوانا شيء واحد وكنا أركو لقي يا بنو جاء على هذا مركب تنبي هل كاسنا وكبل الله مركب كوفسيجي كوفسيجاس مركب إخواني قفت مركب دبعت هذا الشيء جانا إيشو بدنا أبغى دمر بيكو بدنيهن رجعنا سيد هذا عن شيء جني سولين دعوة قفك هسجع أهم قفت يدا أه وحالو جرتا جن كاسو كلاينو هيو جن يجعل إسلا صعدة يعني على ما تبغى نبالغ أوجانا كوهرت وحالو أوجانا يا حل إلى كثرة الاحتلال قفتو قال ماذا أم بيكون ريوتا أو آدو بدن إنتي عادي جاهد كبدن كل ساس ما مركز ولا جش كني يا مرك إني أرنتا أجرتو لبوا حلقو قرتا قفتو حيدرام يسوح شهوة ذكية وحرب تان كذا بذية أو يدون سبب جيرين يدون سبب كعيسى أنجيرين بأركي سواح كعي هالمر وحكالو لقيا بإني أركتو مركا أي كوري يونيسو قال ماذاس إني دارين تو دارين ريوين كوي كل دوينيهين ريا عادو قفكو سي عدو وقرتو يو ريا وحوغا مبدو مبدو كجر marka dambe riyaad inay ku noqoto laga yaaba dadkaas oo kale waxa laga yaaba inay ku dhacaan wax la yiraahdo al-uzuf aan zawaaj guurka ay nacaan guurka ayuu buu qofka gaabsanaya guurku guurka ayaa culays ku noqonaa shakadi way wada shukaansigi way wada laakiin waxba ma hirgelayaan markuu qofku u soo dhawaado لما شيء مدن بو سمين جينكو سجاجع اللي انقفتا إنو ننكا وجيجي سفولو سور آد وفول حنو وقف بني آدم فيرين كرينو كالي كاديو قفكا ومركي ساس أعرق طبعا نحضبا وهل كاسنا كديدو إيو إنو إيادا فولو وجيجي إذا سور سيو مركا آد وفول حن ننكو مركو أركو كباقو كعرر لماذا أبو السمية؟ قبل ما أحيي شيكتي قول كتدبي طبناد إني قول ستي تدبي طبن قور إني قول ستي مركان هاي إي شيكي سنة ننكي تدبي طبناد إي كالبح أيام بي إغربتي إنا ورقادو غسو قادو أرنتي بان كجيري وحيي تيري تدبي طبناد واي ننكا لامركيزو إنتاس midan sanad isqamne kuma jirin bay tiri iyadoo qof iska da'yar bay subhanallah hay tiri anigu qabar fiican baanahay inta dadku ay hada yani toosan yihiin inta dadku dhorsan yihiin inta dadku ay shaqeystaan inta dadku ay qurxan yihiin waan qaba waxba gama dhimano laakiin ma aqaan qof walba wuxuu leeyahay naftaydan u baqay waan ku fura naftaydan u baqay dhor baan weydiyo waxaan ku ilaahay baan kugu dhaariye waxaan aad ka baqday isheg xugu yiri buu yiri riyal igu yimaada waxa la naagteeda hadaan ka tagin waan ku dili bal ilee marka anigu waan ka baqay waan ka carara ku fiirintu leegay marka habkaas marka waxay keenaysaa in qoftu ay guurko dhan banaacdo oo ka cararto tan iyadoo badadaashay إله هيركاس أي سامي سي سبب تو أجنكو يدا مجلين يدا يعني ما توصل وحبوها عبسيا دت كاس كلو عبسيا توصل يجا كعربي يدا وين ربطه يقول ستو دكتو هدي لكن أنت أس يدا أي كل عيلة هاد يدا ديد إلى هذا وكجوس على هذا محل اللي هي جورو دم ربو حلقة بينه شك جري قفك بني آدم كا ربطين يقول ستو جانب كحن أم بوكاتوسي اللي قف والبا
وناج يحمام بوكا كوبينها قف ودا وناج أنا مجرو قف ودا حمان أنا مجرو لكن هبل ما في عنا دان مقشور لأن عيسى وناج أيا بطن حمان هو كجر ذا مركا قيبته حمان تأكليها أيوتوسي وناج قدام بوكا قرن حكيني مركا إنك شكيده قفك يتشويش كشو حالة نفسية يكون أبو رانتو داد قرن كشكيده بيبلابي نكون ساسو كلم حكلو لقيا با جين كاسو كله قفك إنو توسو إن وحلي ضعف الجنسي إنو هيو ورديكو قربا للي هرمادر وحبكري نمبا سيقول وحبولي استجابينين وحبولي استجابينين وحال لقيا با إنو كويراه دو أديكو سوما أديكي أديكو وحبكري سي هسعبينين وسيدا ودكو أسطوران تايس كشاقيسو قبلو نساسو كله ورديكو أهود اسما بكري سيدي حدو وعيب كلي إذا تكل إيمانني مركب هذا أسطوران تهي إسكدا نكير هذا لجيابا جن كاسو كلي قفك وكجيره وحلو قرتاه كلي وحوب بديا سلاح دا مكو عيارد دا حبناها قل ماذا محل هذا تناسل ك أعضاء التناسل وحوب بديا حبني سترنكا إنه قفك تتعبتو كو عياره أنت أسمرك وأرماء جن كاسو كله أي كيني كران وحكرا لو قرتا قفكو إنو كريو دو ريوين ووينو لغا باقو ريوين بو كريون لغا باقو ريو داس حال مر ماها لبا ماها وريو جوتا يعني حالا ده هاسه لغو قرن يا قف كاس يا تداسيني حيساتو محامر كانو يالا حالا دهن حالا دهن دهن شيغني حالا دهن دهن شيغني وحالا ربا سيء بلامان مركا إلا هيرك اوغو هرية واحاقه هيرك اوغو دنبين واكه محان او دحايا ربا داس مرحالة دوت حكى بالأمان رياضة رياضة أس قفت إنه كرياضة قال ماذا وحى شكل قفك إيه لسا ما يسانا ما فهمه يسو مثلا ويكرياضة يساون رياضة يبدنان يساو وبدن يساو وبدن يساو مركز دنبه وحى كرياضة قف أي تقانو أي أركتي فلان من الناس قف أندد كم يدأه وي تقانو باو ايمانو لا عياريو وقلمون مالك لان قفك لو كحشوتو نساء قولنبا باو ايمان وامتحان ايضو لغياب اني نقبط ايساقو لغياب اني حاس ليه ووحا معقول اني كريوضان داد كالي نوع عاسا مركوا باللوغ مشكلة دا الجن العاشق وحال يراهضو باللوغي سيواي حال كاس مرك اللي جوغو حال الربا قفكو هالكاس إنو إسكو داويو حق إلهي ولابطو أذكار تبديو قرآن كأخرستو ظهارة دا كون سيحضو كون صعدو ألانا سبحانه وتعالى إنو حقيس سبحانه وتعالى ولابطو مرحلة دا سدان وحبال لقا قبانين قفكو مرحلة دا كسي دنبيس أيو أقود بي مرحلة دا كدنبيس وحيت هاي قال ما ذي بيوحي بالله بيسا إن يكون راح يسطو أي سكتو ريدي إحنا قلنا سر ريال اللي قلته شذو ريال اللي قلته شذي نقول نسا إياه الدراد إذا لوسع هذا لقى فكره مارك حدو إنه هذا يعني راد كذين حدو مسكح ده وكجرو جعلاته لقب سطو ما لقاريا ومرحلة كله كسي دروكسن مرحلة داس مركي كوجرته وحي بلامي مرحلة داس الدحاد مرحلة داس الدحاد واقل ما قرصون بالي راه ذا شيقة ودرين ما يقفكو وحبانا ما أركو إيادو صوجة دا مثلا
أما ولي سيحنين أما سيحته لا توسيو كعدي ولكن بقول كيو بقولنا أنا هين بعملية باللامبي مركا يدنو وبرفتها ولسي ودي مرحلة داس ومرحلة داس الدحاد تاه دان وحالة قد قبانين وقفت ونسكو دياري سؤالين تاسية ودعي لهيد حاب الله مركا مرحلة دا وقود دان بيسو وقو خطر سان وحالة إيرا دا مرحلة دا وقو لبا تبادن التشكل با لإيرا دا جنكو إنو قف عادي أهسكر ديغو توسيو صلاحو وحي لو مري لها ورن لو مرو سيداس نمركا قل مدى لو سمي وميشا وقود دان بيس وميشا وقود دان بيس iyadu marka waxan marka badanaaba qofka isaga doonta muddo kadib waxay baran waxa u diida ninkaas inuu yimaado iyo waxa u fududeeya inuu yimaado tala marka ay caadada qabto kale waxay u nugu shahay inuu mar walba yimaado tii caadada qabto waxa laga yaabaa salaada cisha hadayna seexanin tukanin oo iska seexato kale inu diyaariye inu yimaado salaada isha deeto ka to quraankeed akhristo adkaarteed akhristo inu san imaaneynin marka habeenka ay rabto arkanti bay jabin wixii u diidi laha ninkan odayga inu guriga yimaado un bay iska deen waxa ugu khatarsan oo ay sameenayaan ibaadooyinkaas salaatul isha ugu dambeysa ku jirta inu qofku iska daayo iyadoo qaawan nasiixato waa khatarta ugu weyn lama rabo qofku isagoo qaawan inuu saaxdo sidiisaba haram ahlak wax fiican ma qofku inuu asturnaada la rabo iyadoo qaawan inay seexato nalal kana ay demiso nalal kana ay demiso dar kana iska furto salaadana ay deeso waa hada oday un baa loo diyaar garoobay odaygu waa imaanaya marka odaygu markuu yimaado markay ikhwaani marxaladda haday gaarto inuu ilaahay subxaanahu wa ta'aala badbaadiyo mooyeen iyaduna gadaal uma noqon karto iskama tirtiri karto iskama joojin karto xaalad kaloo guur caadina ma la qabsan karto si aan qofka caadiga u isticmaali karin oo badan baa loo isticmaalay nolol aan qofka kale tusi karin oo badanna waa la tusay dhinacna way ka baqaysaa dhinacna way ka rabtaa marka waxay gaartay marka marxalad runtii aada u foolxun oo aada dhibaato badan inuusan ilaahay subxaanahu wa tacaala naga ilaaliyo marxaladahaas waa marxaladda ugu xun waxaa la rabaa markay ikhwaani maxaa lagu hortay karaa muhimmada waan ogaanay see lagu hortay karaa waa macneed waxaa la rabaa horta ilaahay baa subxaanahu wa tacaala qofka badbaadiya waxna ka ilaaliya allahaas in loo laabto allahaas in loo laabto طهارة اللي مر والبا عيسى طهارة قرآنك صباح والبن أذكار الصباح الأخرية قلب والبن أذكار المساء الأخرية أصبحنا وأصبح الملك لله أذكارتي هي وإلا أخرية وحان الله الربع أنت جير كذا أنت دحي قفت إني جلبها أنت دحي صح إني هبينك مركز حاني سيدة طهارة قفت ويسسته ركع لبرك حوض تكتي دعاي ستي إن أنت يا حبة السوداء قرآن كو آخر السجير كذا إني مرصته أنت عند حي يدور أرقبتنا لنعم ذي جيت كل ساحة إلهي بس سبحانه وتعالى أبد بهدينا عبادة الإله وإلا بديا صلاة الدين تكريني وإن صلاة كود راشة حجاب كهدين قبل حجاب كقادته صورة فربضنا ده جورج يالان صورة ده سواء جورج لا قادة muusig iyo balaaha hadda dhageysanaysan waxaas waa inay ka baxdaa gabadh allana waa in loo laabtaa idaa maridtu hoo yashfiin ilaahay baa subxaanahu wa tacaala qofka caafina wixii xaraam oo dhanna qoftu waa inay ka fogaataa nin iyo dumarba siiba caada siriya waxa la yidhaahdo shahwadoo la iska keena gacan la isticmaala ama qalab kale la isticmaala waxaas waa in laga fogaadaa sawiro xunxun oo la fiirina
تي في لغا فيري يو جورنال لغا فيري با سوريقا قاوانو قلماء وحاس وائل لغا فوقادا والحافظين فروجهم والحافظات بقول الله سبحانه وتعالى دوميز مركو تيرينا وائل لغور صداح رقيا دو مربا غوركو وداو وانا سنة النكاح سنتي فمن رغب عن سنتي فليس من رسولك عليه الصلاة والسلام غوركو وسنة ذيذ بوير قفكي سنة ذيذ كلا يحدن جيد كيغا مسار نبو رسولك عليه الصلاة والسلام يدو قاوان وإنين السيحانين أذكارت إلهينا كو سيحتا مركا لسوق المونة لبدا إسقبو إن أذكارت جماعة لبديا والآخرية اللهم جنبنا الشيطان وجنبي الشيطان وما رزقتنا دعا دي أهيد وإن لبديا انت تبرت قفكو وإنو سنكاليجي سيحانين ميل إدلاء قولي أن قفنا جوغين خير بضا مالي حتى أن قصب كل مقنين قفتو وإني ذات بني آدم لجوغتا تقوى ذا إلهي عبسي ذا إلهي وإلا بدية ومن يتق الله يجعل له مخرج أبو إلهي سبحانه وتعالى قفتي إلهي كباقة إلهي با سبحانه وتعالى إلهينا مركة دينت إلهي إلو اللابط أذكرت إلهي لبديو إلهينا لقو حرناضو اللانا لباريو أيا داواء آية الكرسي سورة البقرة هبه والبا إلا أخرسته با داواء جميع آيات الرقية إلا أخرسته قرآن كان أخرس كيس لبديو أيا داواء برنامج كقيبتن ما أنت انتاس يعني إن شاء الله أكو ختمينا وحامركا وحوغا ولا لها أن فرصة سينينا بل انت وقتك كهرتي إنا إن شاء الله سؤاله هذي أن وذلك يسنو وحي الله سبحانه وتعالى نقول في ذي هلو السلام عليكم وعليكم السلام عليكم هذا الوقتي شيخ ما نحل يا تبي ها شيخ واحد وين أكو يدي سؤال قصصا من دور عمانتا نعم كصعدة تي في وحرة عنا كويدي وحجري الناس قبناي ما كلت نادر مركا محلي جري وحوي وحيالات وقصب سنة ما أنت كهلي سي نفتي دم بقايا وأسرع رونا دلي مركا وحون وحنا كوها تجمع وحولي هاي مسيرة هايو إن ونحن السنة هاي ما أخان ملك هايو مركز نفتي ده وبقايا إن ما بس نهار أسعد مرة وسبيه كل التجمعان يسيا أفرع الروم هاي عدر إياه كقار كود حتى الروم هاي وانكشف في قرع فمرك سبحان الله أختي يساقو نفتي ده وبقايا ده ما وحبا نركي وحبا نكوري وذي وحبا إيه مد محوشة een wax gooni ah madahay waxaan ku riyoodan iyo madahay waxaan ku riyooda laakiin wuxuu leeyahay hadii aan kula sii noolaado een aniga maxaa la jiray am going to crazy amalana waashan ka baqaya oo een maxaa la jiray noloshayda qatar ku jirto marka waxyaalaha hadmano ay ka sheekeynays ma kan dhageysto waxaan sidaa maraha askana adigu waxaan hadda ka sheekeynayna wax ma isku aragto ma qabtaa aniga maya الحمد لله ما الحمد لله مركز دبعت ما جرت إن شاء الله وحلاقة يا بيسق إنه سيديس كي جرين هيقف حالة نفسية إيه هيسو مركز أديكو إن هذا ندر دبعت إسكو حكومين وذن ليهن محل إيه هذا ماذا وننكو أساس يري أنا ملقي يا بوين محل إيه هذا إبكاء هيو وذن سليهن ولي بيسق كل هدو يها دوا حوي ما ها وحلاقة يا بار أرجو مركز جرس توت كلا لديه كرا حكم كاسو كلا لقادن كرا مركز تان وحيو بدن تاين ويسق جرين إله سبحانه وتعالى عافيه أذكى الله سبحانه وتعالى فرج خير قواه كوفرة وحيد باتور دنا ذيك أنت دباتيسان ودنا دباتي الله سبحانه وتعالى كإلى اليوم. نعم السلام عليكم. السلام عليكم. هلا. السلام عليكم. عليك السلام ورحمة الله وبركاته. أهلا وقتي. شيخ إقرأ له سؤال هذا كل الموضوع عن موضوع وير عقاب إق لكن أنا أرنت عزيم برا وإنه أكو سؤاله. هذا الوقت. حشرتي وان حنو سنان إن حربادت كداوين أي ويل سومالي أي كان أي مركا. نين كداود إسينا ويل ورالك يوم مقام بانكلا تشذي وحنكو إرني أو أرنت عزيم شرتو.
ويرى علاوه اسكتور وحنا امنين دكان لما امنوا علاقتي انتوري مخرب كيف انت معي انا ساحده مركي دا لك ساحن هي بان ساحده الماء اي لبا المودا اي جي في سرير ساحده كليغينا وانا ها مركو غوري مركا نلك دميي اون دمعي انا ساحده البابكي لا اسكو دغاله قلكي جيف كها البابكي نعم مركا وان سيحان واي نلكي فان داري رون اهان تينا مركا هورا داهر ما اهين او محايد وقتي قاسا محايد مغرب كبير تيشفت حدي ان هبين كيو دن ان سوچي ذي البابكي هدان فيريين البابكي وحق مركا وح دقاقي ماله هدانا وان كو ايمان ايسيق واكو ايمان حدي ان البابكي دمعو انان كسوا بحانا نفتي ويسيين ويدي ريانا ما اها او قرو ما اها كنا هدان طبعا الباب كفير عيد مال الباب كهدان حرانا اسمه ده يصير لبدي بينا يسكت دجالها يام بد يدمودا مرك أرين تاسان مسك حدا إذا إم بدن كوب شيء نكنا وحنكور فضلا وحبها إداوينين إداية مرك أرين تاس كنا إيه عن تيجي تهل بحسان ربي لها أختي أرين تمر توا إله سبحانه وتعالى شو تقدر كا قبطه ودع كرتادك وحدا ويقار كود إني إني يهين حل إني نهين ولب يهين inaan qofka daawo keenayno dib u keenan ba way dhacdaa wax badan bay dhacdaa halqooyinka hadda halqada wiiga soo socda laga bilaabo waxaanu ka hadli doonaa dadka ruqyada hadda sameeya ee maxaa sax ka ah maxaan sax ahayn dibka yaani ay mujtamaac ku hayaan iyo maslaxada ay mujtamaac u hayaan maxaa tee badan tee maxaa marka yaani ku kala saari kara midkooda fiican iyo midka aan fiicneyn khaladaadka iyaguna ay ku jiraan maxaa kamid ah baa insha Allah halkaas baad waa laga yaabaa wax fara badan oo arinta ku qusays inaad ka maqli doontid arimaha way badan yihiin runtii in arinta iyada ah markii horeba ay ahayd wixii adiga daairadooda ay kugu gali lahaayeen inay ahayd oo Ilaahay subhanahu wa ta'ala ka badbaadiyo iska tuurtay baa macquul ah waxaan iska macquul ah qadar Ilaahay oo kale wax aan iyaga isku xirneen inay tahay baan macquul ah laakiin laba goorba adigu alaaga tala saaro Ilaahay baa subhanahu wa ta'ala ka awood badan إلهي قاسانا قفك بدبادياك وأبوري كنا دمانا قادي الله سالة رواتلالة إنا سارتي أذن قفنا كباقين الله أنكليا كباقين قفك أنيق أنكليا كباقا أنا كافك وأهبور إلهي سبحانه وتعالى إلهي سبحانه وتعالى هكو بدبادي أدي وبد كابين سبحانه وحي شران إلهي سبحانه وتعالى نقود حجا وبرك الله فيك السلام عليكم عليكم السلام شيخ هذا الوقت شيخ مية حل الله نعم شيخ ريو وحا عرقنا أنا عرقا مرمر إن أي إصابة سنة إن دا على عبله أي كبور سنة إيا بس ريو تاسا ناركي هاي هل مرأة ها وحا لقى يا بواحو إني هين هل مرأة ديت هاي وحا أون بابا كان هدا أنك هذل إنو إصابة شماركي جوتوح ونقضان bahal farabadan oo kala duwan oo dad laga dhacayo farabadan oo joogta amooyin hal mar oo shay lagu riyooday wax weyn oo hadda xukun oo hadda laga siinaa ma aha insha Allah naftadaana khair u sheeg alxamdulillah alxamdulillah khair Allah ku sii sheekho taasan ka walwalay hadda gabar walaal shay aan weydiinayay waxbaaha ka walwalin insha Allah waxaan ma arkayso wax dhibaana ma aha waa iska yani laga yaabo in waxyaabo kale oo ka sii yaryar oo iska sahlan inay tahay ilaahay dhibaato ka xajab insha Allah barakallahu fiin assalamu alaykum السلام عليكم عليكم السلام تفضل اختي اي شيء قوة بحنا بدينا سؤال كويتي نعم شيء قوة وحوانينا نقول كتشناي العقو ايسو دري ننكي مركة جادو عنا نعم انا اسمي رسنو مركة العقتي مركة ننكي محال اه جاد اي سيجار وعنا قورنا هذا كورا جاد اي سيجار ايقا هلابي سؤال شاد محيط مرك سؤال شاد بحيط هاي نينكاس مرك ملعتي سمو علين كرامسة يا نعم قور كاني واقع كبح وحنا هاي يا قور كميات كبح ده مسوا درفت أنا تقول سطونينكا ما ينا كبح عربة قور ما دام قور كي خرجات يجي على هذا هذا قور كهذا كبح هاي صو قف كحقي سماه يسنكرتي وحال بوسي قور بالبوسي hadduu san sadaqo kale aheyn waad waan ku caawinayaa oo fi sabiilillaah arantu aynan aheyn oo markii intayna guurkan ka wada hadlin uusan ku siin jirin hadduu guurka ku siiyay wixii aad lagu siiyayna aad rabin inaad hore waad
ده مركب حق وإن حق يصير نسكع عليه سو سؤال شو إن حولاز مسكع عليهن كراه وإن بانو ملين إني تاب وإن كلية إن أنا هين إن كان يقول لي يا يوم بس كدينا يا حتى العقب أستجن بحي العقب مرة بلاك يعني إن العتي سوء لي أربعة يسقوا هدو يري العقب مرة ومحوكة وذا وأن صدق يستوى العقب على صدق إيه تايمية مسولين رجال ولين رجال كاقبا ومحل إلى هذا إن هذا كفوا جانب وربا تاس كل واقون الرماية يعني فرسامي ذو قوسي ذو قفكو اون هوس وفيرين كرا واحوين وحكون شرعي لو يدينا ماها شرعية لكن قفك حقيسي وحكو بحي وحي يدو وين لو علي يقوم بها شرعي وحي كلو فرسامة إذن كواب كادو دمي إيه إذن كيجرتا إلينا كوفو ذي وحقير قبا. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. نعم السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. تفضل أخي. عليكم السلام ورحمة الله وبركاته. شيخ أرنتاني إني حوكاك بحثنت عن أمالينا. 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 بارك الله فيك. أيوة قابلنا شيخ وحنكم هواي سومالية دانا هاي قبل أني جاءن دالا أياحا نوستي مركا وحاكا كور هاد اللي جين جين كانوا في رسيشيران وضالو وفولي مركا قرآن بالساري مركا دنبا قرآن كمدبدا سيدو ساري مركا دنبا قاهرو يرها اللودر قاهرة اللودر أذي وشي حوغا ويكير قصير مركا دنبا قبدي وحادا أذي ويلا أيا أيان إيه مصور دمدا عن ربا وشائر أداء إسلام تاي سومالنا أغا كسيي قبدي سيلا أجو تاي حيث أنا جدا نعبها لأنه قلنا أنا جوا يوسف بودي تماي قد صنع عدي عضن علمي إلا دمجلس بلابد وانا غم قنطة عمرك إن شاء الله تعالى إلا إله ما برسي عن ربا أرنت عاصمي حيكو لتاه كل وحي لقد إله حكونا دوا وحي ما انت عن وضم قلي مارك وحي دعان إله سبحانه وتعالى عافية قبادة وحي عليس كان سارانو إيادا نهير كارسي إله سبحانه وتعالى كقبطو إلهينا ده حق أدلك كله وأبيدي ويدي إهل كيدو دان إله سبحانه وتعالى وناقو ده هاتوسو مارك إن شاء الله شرطا إله سبحانه وتعالى ناقا طوحي حكونا لقد إهلها باب كاسو دان هذا محاضرة دي ساعة سعوتي ونكجر إن شاء الله تحقا ساد مارك هالمد مكولتاي معنا وحيابها لدهو فوضار كيسو مالدين دان قف سيد وجوه انتا لا إسكتا تقف إسك الراعي وحاس شيق ومجيرا مسلمين إنا كجاهي البحان رباي قف إنو قف إسكتا بتو إسك بحو السحر مياد كودا ها معنا إن جن سحر أنت لو درقف كثم الكيس أنا نكون أوقف كثلا يستوى النقطة سحر نوع هذا بين كارل وهرتي كره سحر نوع سواجرا قفك لا بقف عن حال القفك قفك لإن لجعل سيو أما لأن حبسيو قفك لك لجيو ووح معقول ودعوا سحر أبوابك سحر تأيان يعني أبوابك سوح بدن كره هذا لي لكن حالات قبل هذا إله سبحانه وتعالى كو عافيه لبجرب يعني واحد انتبه النقطة أذكرت إلهي الله بديو قرآنك إلهي أنا لقوا أخريو هانا لداويو إن شاء الله الله أنا سبحانه وتعالى هلا بري يدي يدن كبا إلهي سبحانه وتعالى كقادة عليه سبارك الله فيك وقتك برنامج يا دمادي إخواني بارك الله فيكم وحي وناقا مقال إلهي سبحانه وتعالى نقوا أنفعو وحي قلد ونقالين إلهي سبحانه وتعالى نودن بدافو مرك إن شاء الله إلهي سبحانه وتعالى جدكونا أكسنا نقصكم والسلام عليكم ورحمة الله وبركاته.